مسلم لیگ نون ءِ چیف آرگنائزر مریم نواز ءَ گوشتگ کہ ثاقب نثار ءِ چک ٹکٹ ءِ واستہ زر زورگ ءَ اِنت۔ دز ءِ چک دز در اتکگ، نوں ثاقب نثار بگوشی آئی ءَ پنامہ ءِ کیس ءَ چچو زر زرتگ۔ عمران خان اے ملک ءِ دیمروئی ءِ دیما اڑاند جوڑ بوتگ، عمران خان ءِ سیاسی مخالفت نہ اِنت، ناشرکارے۔ گوادر ءِ پدی زر بورڈ کیفے ءَ مہلوک بلوچ زرگ ءُ چائے کوپ ءَ وتی بالاد ءَ وشنود کاں۔ گوادر ءِ پدی زر ءَ لانچ ءِ تہا ہوٹل جوڑ کنگ بوتگ ءُ بیگہ ءِ وہد ءَ مہلوک دور ءُ جتائیں دمگاں چہ کایاں۔ اے لانچ ءِ تہا ننداں ءُ گوں چاہ ءُ وشیں وراکاں وتی بالاد ءَ وشنود کناں۔ بیلہ شہر ءَ کسانیں ہورے ءَ سرجم ءَ آپ ءَ اِنت۔ چیئرمین میونسپل کمیٹی شاہ جہان ءِ عہدہ ءِ سرا نندگ ءَ پد مزنیں دعوی کتگ، بلے ہور ءَ آئی ءِ درستیں گپ دروگ ثابت کتاں۔ ہور ءَ آپ اوشتاتگاں، بلے میونسپل کمیٹی اسٹاف بیگواہ اِنت۔ پی ٹی I راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ خواجہ آصف ءُ جاوید لطیف ءِ گپ ءُ تران ءِ دیما اڑاند پرچا جوڑ اِنت؟ اسحاق ڈار بگوشی کہ خواجہ آصف ءُ جاوید لطیف تئی گل ءِ مردم نیاں، اگاں اسحاق ڈار گل ءِ تہا اتفاق رائے نیست اِنت۔ بنجاہی وزیر ءُ مسلم لیگ نون ءِ راہشون جاوید لطیف ءَ دعوی کتگ کہ عمران خان دوبر اقتدار ءَ آرگ ءِ واستہ سہولت کاری بوہگ ءَ اِنت۔ قوم ءَ برانز دئیگ ءِ ذمہ وار ہمے مردم اِنت ءُ ایشی ءَ گوں پرچا مذاکرات کنگ بوہگ ءَ اِنت۔ پوریاگرانی میان استمانی روچ ءِ درگت ءَ کوئٹہ ءَ ہم جتائیں دمگاں سیمینار، ریلی اور کانفرنس برجم دارگ بوتگ۔ ہنچو یک ریلی ءَ کیسکو ءِ کارندہانی نیمگ ءَ چہ کشگ بوتگ۔ ریلی ءَ بہر زوروکیں مردمانی گوشگ بوتگ کہ اے گران بہائی ءَ پوریاگراں ہما حق ءُ حقوق نہ رسگ ءَ اَنت کہ سوشل سیکیورٹی ءِ درگت ءَ آہاں پکار اِنت۔ خضدار ءَ ہم پوریاگرانی میان استمانی روچ ءِ درگت ءَ پوریاگرانی گلانی نیمگ ءَ شکاگو ءَ شہیدانی یات ءَ روانک کشتگ۔ اے درگت ءَ مراگش ہم برجم دارگ بوتگ۔ راہشون ءَ گوشتگ کہ پوریاگر طبقہ گران نیادی ءُ کم دیہاڑی سرا کار کنگ ءَ لاچار اَنت۔ کوئٹہ پریس کلب ءَ فلور ملز ایسوسی ایشن ءِ نیمگ ءَ چہ یک پریس کانفرنسے کتگ ءُ گوشتگ کہ کوئٹہ آرت ءُ گندیم ءِ مصنوعی بحرانے ودی کنگ بوہگ ءَ اِنت۔ بلوچستان سرکار ایشی ءِ سرا ایکشن بزوری ءُ یک رندے پدا آرت ءُ گندیم ءِ ذخیرہ کنوکانی ہلاف ءَ کریک ڈاؤن بکن۔ بلوچستان ءِ جتائیں دمگاں ترندیں ہورانی ہمراہی ءَ سیاہ گوات ءِ سبب ءَ مہلوک ءِ زند اثرمند اِنت۔ کیچ، گوادر، لسبیلہ، ہرنائی ءُ دگہ بازیں دمگاں مزنیں کساسے ءَ ہورگواری ءَ پد مہلوک مزنیں کچے ءَ اثرمند اِنت۔ مزن دگانی پرشت ءُ پروش بوگ ءِ سبب ءَ بازیں دمگاں زمینی رابطہ سستگ۔ تربت ءِ دمگ آپسر کولائی ءَ آپسر ءِ استیں ہور ءُ ہارانی سبب ءَ اثرمندیں سرجمیں دمگ آپ ءَ اَنت، دمگ ءِ گیشتریں لوگ پرشت ءُ پروش اَنت۔ بازیں گاڑیاں ہم تاوان برتگ ءُ مہلوک ءِ روگ ءُ آہگ ءَ ہم جنجال پیش آیگ ءَ اِنت۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ ٹرالر مافیا ءِ زر ءِ تباہ کنگ ءِ آزادی دئیگ ءِ واستہ من ءَ بندیگ کنگ بوتگ، دانکہ ٹرالر مافیا وتی کمکارانی سروکی ءَ زر ءِ حیات ءَ تباہ بہ کناں، دریا ورد ءَ شد ءَ بکشاں۔ زری ڈونگانی ہلاف ءَ حق دو تحریک ءِ جہد برجاہ بیت۔ مروچی پاکستان ءَ ہوار تیوگیں دنیا ءَ پوریاگرانی میان استمانی روچ دارگ بوہگ ءَ اِنت۔ پوریاگرانی میان استمانی روچ ءَ امریکہ ءِ شہر شکاگو ءَ وتی لوٹانی ہاترا جان قربانی کنوکیں پوریاگرانی یات ءَ دارگ بوہگ ءَ اِنت۔ تیوگیں ملک ءَ پوریاگرانی روانک کشتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ مروچیگیں روچ ءَ محنت ءِ تقدس ءُ شرف ءِ چیدگ اِنت۔ مروچیگیں روچ ءَ پوریاگر طبقہ ءَ سہریں سلام پیش کنیں۔ راج ءُ ملک ءِ دیمروئی ءَ پوریاگرانی کرد ساڑگ بیت۔ پیسریگیں صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ پیپلز پارٹی پوریاگرانی گلے، پیپلز پارٹی ءَ پوریاگرانی حقانی پہریزگ ءِ واستہ مدام جہد کتگ۔ ذوالفقار علی بھٹو ءُ شہید بے نظیر بھٹو ءَ مدام پوریاگرانی واستہ توار چست کتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ آڈیو لیکس ءَ ثاقب نثار ءِ کرد مہلوک ءِ دیما پدر کتگ، فکر کنگی کہ ہما وہد ءَ ثاقب نثار عہدہ ءِ سرا بوتگ، آئی ءَ چے چے نہ کتگ، دائمی دیمروئی ءِ واستہ سیاسی ءُ معاشی مہکمی المی انت۔ جماعت اسلامی کراچی امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ سندھ ءِ سرکاری ادارہانی کراچی ءِ مردم گندگ نہ باں، کراچی ءِ آبادی ءِ گیش بوہگ ءُ وڈیرہانی بادشاہی ہلاس بیت، سندھ ءِ نوکری ءِ زر زورگ ءُ بہا کنگ باں، سندھ سرکار کرپشن ءِ بنجل جوڑ بوتگ۔ سرکار ءَ آؤکیں 15 روچ ءَ پیٹرول ءِ نیاد ءِ برجاہ دارگ ءِ فیصلہ کتگ، ہائی اسپیڈ ڈیزل ءِ نیاد ءَ 5 کلدار یک لیٹرے کم کنگ بوتگ، گاسلیٹ ءُ لائٹ ڈیزل ءِ نیاد ءَ 10، 10 کلدارے کمی کنگ بوتگ، پیٹرول یک لیٹرے 282 کلدار ءَ کم ءُ گیش کنگ نہ بوتگ۔